السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين ومن تبعهم. أعوذ بالله، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم، فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر، ذلك خير وأحسن تأويلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج گوں وتی شیرزالیں مات و گہار و چک و اولاداں۔ قانون بیان بوگا، دود و رہبند بیان بوگا و قانون ءِ لوپ ہر یکے ءِ گٹا۔ قانون چاگرد ءَ چارینیت، داریت، رستران ءَ آئی سر ءَ بیڑ کنگ ءَ نیلیت و آئی رمگ ءَ یک مشت و یک دست ءَ داریت و دلوتاں پہ شنگ و دانی ءَ نیلیت۔ اے قانون ءِ فائدہ۔ پمشا قانون ضروری انت۔ شما دیست کہ اے فرمان کنگ بوت کہ امانتانا آیانی واہندانا پہ شری بدئے، مردمانی درمیانا عدل و انصاف بکنیت و اے کاران کنت تئی چاگرد ذمہ وار۔ و ذمہ واری ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گیشینت کہ چہ بادشاہ ءَ بگرے تا لوگی ءِ مستریں مردم، اے تمامیں ہر کس وتی کچ ءَ ذمہ وار انت۔ و ہر کس ءَ را کہ یک حدے دیگ بوتہ ذمہ واری ءِ، و یک اندازہ ءَ آئی ذمہ واری گیشینگ بوتہ، چہ آئی جست ہم بیت۔ پمشا راعی، کلکم راع، آن حضرت صلی اللہ علیہ وسلم فرمانے۔ مسلمان حاکم اولی طبقہ انت کہ اللہ و اللہ ءِ رسول ءِ حکم و فرمانانی سرا بوشتیت و راج ءَ رعیت ءَ بوشتارینیت۔ رضائی ءَ پہ رضا، لٹی ءَ پہ لٹ، زوری ءَ پہ زور و ہر راہے و ترتیبے کہ منتا شریعت ءِ قالب ایریں، ہر کس ءَ ہمے قالب ءِ تہا بیاریت و برابر۔ اولی حکم حاکم ءِ۔ چہ حاکمان و رند اے دگہ ہر ذمہ واری ءِ، ذمہ واری ءِ حد و حدود چہ کجا تاں کجا انت۔ اے کہ بوتن، نوں پہ عوام ءَ ہم قانون اے ایر انت کہ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر۔ او ایمان واہنداں، اطیعوا اللہ، اللہ ءِ ہبر و حکماں فرمانبری بکنیت۔ اللہ ءِ گپاں بزورت، اللہ ءِ کلام ایر انت، نازل انت، گیشینتہ۔ چے کنگی گوشتگی، چے نہ کنگی گوشتگی۔ رسول صلی اللہ علیہ وسلم اللہ ءِ کلام پہ وتی زبان و پہ وتی کردہ پر شما گیشینتہ و گوشتہ، پمشا اطیعوا الرسول۔ و اولو الامر منکم۔ ادا لفظ منکم معنی چہ شمئے جندا۔ آمنوا منکم۔ یا ایھا الذین آمنوا، یعنی آ کسی کہ شمئے والی انت و شمئے سرپرست و مستر و شمئے حاکم انت، شمئے وتی مردمے بہ۔ کافرے مہ بی، یہودی مہ بی، نصرانی مہ بی، مسلمانی، فرق نہ کن، ولو کان عبدا حبشیا، توری حبشی غلام، پرواہ، مسلمانی۔ و آ مسلمان حاکم اللہ و اللہ رسول اطاعت سرا شمارا فرمائیت، شمارا آئی حبر منگی انت۔ اللہ و اللہ رسول فرمانانی حد و حدود و آئی دائرہ تہا۔ چہ آئی ڈن و در نہ۔ و ڈن و در کہ بوت، گڑا لا طاعة لمخلوق فی معصیة الخالق۔ پہ اللہ نافرمانی بابت کسی خبر زورگی و منگی و قبول کنگی نہ۔ ہر کبھی بھی اگر کسی را اللہ و اللہ رسول حکمانی خلاف برگ لوٹی، گڑا نہ۔ منکم یعنی چہ شما اہل ایمان ہم بی، ہنچو کہ شمارا ایمان ہا، آرا ہم ایمان بی۔ شمارا تقوی ہا، آرا ہم ہنچو تقوی بی۔ شمارا شبانگی بی۔ شمئے شبانگ بی۔ ہما وقتا شما پترست کہ شمئے دستا کاری خان۔ آن را کہ دامن پاک است، از کوتوال چه باک؟ کوہنیں فارسی آنی بتل انت۔ کسی کہ کاری نہ کرتگی، دلی پرچہ برس۔ و اگر شمئے درمیان جیڑہ پیش آت، زند ہر تک پیش آتگیں جیڑہ، مالی، لوگی، سیاسی، چاگردی، ہر پیم کہ بوت، فردوہ الی اللہ، وتی آ جیڑہ بزورت بیایت اللہ کلام دیم منندے۔ اول و شمئے جیڑہ چہ ہمودا گیشی۔ قتلی اگر کسی ء کرت، پہ زانتیں قتلی یا پہ نازانتیں و اشتباہی قتلی، دگہ جا روگے ضرورت نہ، ادا قرآن ء وت فیصلہ کرتا۔ اگر زانتی قتلی آئی ساہ شی ساہ برابر۔ ہاں، اگر ہما کسے کہ کشگ بوتا، آئی کس و عزیز چہ وتی دینا بگوزنت، پہل کننت آ مردا، یا خونے بگرنت و پہلی بکننت، اے ہم جائز، قرآن گیشینتگ، دگہ جاہے روگ نہ لوٹی۔ و الی الرسول، فردوہ الی اللہ۔ الی اللہ والرسول۔ جیڑہ وتی گڑا اللہ و اللہ رسول گورا بگرے۔ اگرچہ قرآن آیتے شمارا اے عمل دست نہ کپ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان انتہا ہست۔ ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر، اگر شمارا بہ اللہ و آخرت روچ باور ہست، گڑا شمئے راہ و شمئے کار و کسب و قانون ہمیش۔ ذلک خیر و احسن تأویلا۔ پہ شما شرتریں راہ کہ رویت، ہمے راہ انت۔ و شرتریں حلی و گیشے کہ شما وتی جیڑہانی لوٹت، آ ہم ہمیش کہ فردوہ الی اللہ والرسول۔ وتی جیڑہاں اللہ و اللہ رسول دیما پیش۔ نو ادا مارا اے قانون است کہ یکی بوت مئے حاکم، حاکم ء را اے ذمہ واری رست کہ ان تؤدوا الامانات الی اہلها۔ یک، حاکم وتی حکم ء تہا عدل و انصاف بکن۔ اے دو۔ اشی مقابلہ ء رعیت ء را ہم یک فرضے ہست وتی حاکم ء بابت ء کہ اطیعوا اللہ والرسول و اولو الامر۔ اللہ ء اطاعت و اللہ ء رسول ء اطاعت ء تہا حاکم و محکوم تمام برابر۔ اگر حاکم عدل و انصاف کنت و امانت ء پہ واہند ء سر کنت، آئی ہم اطیعوا اللہ و اطیعوا الرسول ء عمل انجام۔ و اگر رعیت ء ہمے حاکم ء کہ اللہ و اللہ ء رسول ء حکمانی مطابق ء فیصلہ کنت و قانون تاچی ملک ء تہا، اے حاکم پریشان نہ کرت، اے حاکم ء واسطہ جیڑہ پیدا نہ کرت، اے حاکم خبران زرت و حکم نہ پروشتن، آئی ہم اطیعوا اللہ و اطیعوا الرسول انجام دات۔ بلے یاد کنت کہ اولو الامر منکم، ہمے مستریں گپے کہ شمئے حاکم چہ شما بہ بیت، مسلمانی بہ بیت، قرآن و حدیث سر ایمانی بہ بیت و قرآن و حدیث سر عمل، آئی اطاعت کنگی۔ حاکم گوشی برکے بلہ، بجلی بلہ پر کنے، شما پر نہ کنے، ناجائز۔ جائزیں ٹیکس بدے، مناسبیں ملک قوم و آبادی ترقی واسطہ ہچ پرواہ مدار۔ بلے اگر حاکم گوشی کہ نماز تعطیل، اے سال رمضان چونکہ گرمیاں کپتا، رمضان روچک تعطیل، گڑا لا طاعة لمخلوق في معصية الخالق۔ گڑا اللہ نافرمانی تہا کسی خبر زورگی نہ انت، تئی پت و مات بہ بشار یا تئی حاکم بہ بشار۔ و آئی سر تئی جان رو ہم قربان پہ خدا، اگر بچت ہم اللہ مالک و اللہ مہربانی۔ حاکم باید انصاف و عوام باید حاکم اطاعت۔ حاکم اطاعت در اصل شریعت تنفیذ تہا، شریعت جاری دارگ تہا جائزیں اطاعت یک عملے کہ حاکم مدد کن۔ حاکم دلجمیں کہ ملک تہا دزی نبی، رہزنی نبی، دمک و گلیانی تہا مردم ترسینگ نبا، شپاں کس نہ مردمانی مالاں آوار نہ، کاروان و قافلہ وتی راہا چہ شپیں چہ روچ پہ امن و سلامتی روگ آیاں، آوک آیگ آیاں۔ اے حاکم دگہ کاری کرت۔ اے حاکم اللہ پیغام دگہ جاہے برت کن، دگہ قومی دیم پہ دیم اوشتات کن۔ وتی اے دگہ وسائلاں اسلام تعلیم و تربیت تہا دگہ جاہے ہلنت کن۔ اگر پہ حاکم رعیت ہمیشہ قانون و امن و امانی جیڑہ پیدا بکن، آ بدبخت گیش چہ ہمے کاران۔ گڑا اسلام دعوت و پیغام چون دے؟ یہ اللہ دین سربلندی حاکم و رعیت دوئینانی فرض۔ آ پہ انصاف، اے پہ اطاعت و فرمان۔ مرچی دیوان کو ہمیں دانکا سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک منی و شمئے و مئے عزیزانی آخرت توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.